والذین اتخذوا من دونه اولیاء۔ اللہ فرمیندن کہ دین جیڑھا ہے نا، او خالصتاً میری ذات واسطے۔ ݙوجھے لفظ وچ ڳالھ سمجھݨ دی کوشش کروں تاں اللہ اے فرمیسی کہ تساں سارے کوں جیڑھا میں وجود عطا کیتے می، عقل فہم عطا کیتی می، مال دولت عطا کیتے می، اے سارا دا سارا اللہ فرمیندے میں اپݨی ذات کیتے کیتا۔ ایندے وچ تہاݙا ذاتی کمال، تہاݙا ذاتی ہنر، کوئی ایسی چیز کائنی، نہ میݙی نہ تہاݙی۔ سب توں پہلے اللہ نے ساکوں انسان بݨائے، ایندے وچ اساݙا ذاتی کوئی کمال، ساݙی کوئی ذاتی درخواست، ساݙی کوئی ذاتی قابلیت کائنی۔ اگر اللہ کریم چاہن ہا تو تہاکوں میکوں کوئی جانور بݨا ݙیون ہا، لیکن اللہ نے انسان بݨاوݨ توں بعد فرمایا کہ تہاݙی عبادت، تہاݙا رہݨ، تہاݙا اٹھݨ، تہاݙا ٻہݨ، تہاݙا چلݨ، تہاݙا پھرݨ، تہاݙا کاروبار، تہاݙا لین دین، تہاݙا الا ٻول، سارا الا للہ الدین الخالص، خالصتاً اللہ کیتے ہووے۔ لیکن اے چیز اگر اپݨے اندر کائنی، تاں ول انسان دی شان کوں، انسان دی عظمت کوں اللہ بیان کریندے ہوئے چار قسماں چاتے سی پہلے، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ چار قسماں چا تے اللہ فرمیسی، البتہ تحقیق پکی ڳالھ ہے کہ میرا بندہ، میں تیکوں ساری مخلوقات توں زیادہ خوبصورت بݨائے می۔ ہݨ ہیں خوبصورتی کوں اگر ودھاوݨے تاں ول اللہ فرمیندے میݙی فرمانبرداری کرو، قرآن پڑھو، دین پڑھو، ایکوں سمجھو، ایندے تے عمل کرو۔ اگر اے نہیں کریندے تاں اللہ فرمائے، ثم رددناہ اسفل سافلین، ول اے بندہ آہستہ آہستہ درجہ انسانیت توں گرجیں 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 او حیوانیت دی آخری حد پار کر ویندے۔ جیکوں قرآن آکھے، اولئک کالانعام بل ہم اضل۔ جیڑھے اللہ دے نافرمان ہن، اللہ دے دین دی پرواہ نہیں کریندے، قرآن نہیں پڑھدے، نماز نہیں پڑھدے، روزہ نہیں رکھدے، اللہ دے احکامات دے اتے عمل نہیں کریندے، اللہ فرمائے، اولئک کالانعام، ایہے او لوگ ہن جیڑھے جانور ہن۔ ول اللہ نے فرمایا، بل ہم اضل، بلکہ جانور کنوں بدتر ہن۔ تو اس واسطے میرے دوستو، اپݨی فکر کرو آپاں۔ میرا ہک بھرا سکول ویندے تے کل میکوں آکھے وردی چاہیدی ہے۔ میں آکھے میں تے تیرے سکول والے نال پہلے ڳالھ کیتی ہم جو وردی کائنا پویسوں اساں، پرائیویٹ سکول ہے، اساں ایویں بھیجیسوں۔ اوں آکھے نہیں آوݨے نے۔ کہ اے رولز ہن، اے سارے قانون ہن، انہاں تے پورا اترنا پوسی۔ اللہ دا وی ہک قانون ہے کہ جیڑھا اللہ دا فرمانبردار ہوسی، اللہ دی منݨ والا ہوسی، اللہ نال سچی محبت کرݨ والا ہوسی، اللہ کریم ہوں کوں ہی جنت وچ آوݨ ݙیسن۔ جیڑھا اللہ دی فرمانبرداری کائنا کریسی، اللہ دے وی رولز اور قانون ہن، ہوں دے مطابق اللہ تہاݙے میرے نال برتاؤ فرمیسن۔ حدیث قدسی ہے، اللہ کریم فرمیندن، میکوں میری عزت تے میرے جلال دی قسم ہے، میرا بندہ، جیڑھے ویلے تک توں میں کولوں معافی کائنا منگسیں، میں معاف کائنا کریساں۔ اپݨے جٹ بھرا ٻیٹھے ہیں سارے، اے آہدن اللہ آپے بخشے۔ اللہ فرمیندے، میکوں میری عزت دی قسم ہے، حدیث قدسی ہے، اللہ فرمیندے، میکوں میری عزت دی قسم ہے، میکوں میرے جلال دی قسم ہے، میرا بندہ، جیڑھے ویلے تک توں میں کولوں معافی کائنا منگسیں، میں معافی کائنا ݙیساں۔ اے آہدے اللہ آپے معاف کرے۔ پتہ نہیں اے کیڑھی کتاب پڑھی ودے، یا اے شیطان دی طرف چھوڑے ہوئے اے چٹکلے ہن جیڑھے آپاں مجلس ٻہہ تے مارنے، اللہ آپے بخشے۔ شیطان نے جیڑھے ویلے آکھیا نا، قال فبعزتک لأغوینہم اجمعین، اے اللہ، میکوں تیݙی عزت دی قسم ہے، میکوں تیݙے جلال دی قسم ہے، میں انہاں ساریں کوں گمراہ کریساں، الا عبادک منہم المخلصین، مگر چند تھوڑے جیہے تیݙے مخلص بندے ہوسن جیڑھے بچ ویسن۔ تے اللہ نے وی اڳوں فرمایا، لأملأن جہنم، میں وی ضرور بے ضرور ہنائیں نال جہنم بھریساں۔ توں آہدی آپے بخشیسے۔ اپݨے آپ کوں دھوکا ݙیوݨ والی ڳالھ ہے۔ تساں ونڄو عدالت دے وچ کھڑ تے پاکستان مردہ باد دا نعرہ لاؤ۔ تساں عدالت وچ کھڑ تے جج کوں مندا کڈھو۔ تساں عدالت وچ کھڑ تے قانون دی کاپی پھاڑ تے جج دے منہ تے مارو، ول آکھو جج توں آپے بخشیسے۔ جج تہاکوں پھانسی دی سزا تاں لیسے، تہاکوں اے کائنا آکھسے جو بھئی آ تیکوں ہݨ ہار پوا تے گھر بھجواواں۔ او تہاکوں میکوں اے کائنا آکھسے جو بھئی توں بڑا اچھا آدمی ہئی، قانون نوی منیندا، توں اچھا آدمی ہئی، پاکستان کوں اپݨا ملک نوی آہدا، توں بڑا اچھا آدمی ہئی، عدالت دا احترام کیتی، تیکوں ہار پواواں گھر ونڄ۔ کھلے مروا، جیل ڈھکویسی، اتھاں ذلیل کرویسی، ولا پھانسی تے لویسی آخر اچ۔ باغی تے دشمن لکھوا تے مرویسی تیکوں۔ تے رب دی دھرتی تے رب دا توں میں سویرے شام کھاندے ہیں، پیندے ہیں۔ ہک ایہو پکھا ہے، ایہو تہاکوں تڑپائی کھڑے۔ جیں کوں ݙیکھو بل چا تے روندا ودے، وے داڑ وے بل ڈھیر ہن، وے بل ڈھیر ہن، وے بل ڈھیر ہن۔ اے جیڑھی آپاں آکسیجن گھندے کھڑے ہیں، ساہ۔ اے میرا ہک ڈاکٹر صاحب دوست ہے، میں اوکوں پچھیا کہ اے آکسیجن والا جیڑھا، اے جیڑھا پھیتا چائی ودے نے، اساں تاں سلنڈر والے ݙٹھن یا اوہ ݙٹھی ودے سے۔ تے میں کہ اے چوکھا اثر کر ویندے، او چھوٹا ہا، اوں آکھیا سی اے ݙو ہوون تاں 24 گھنٹے گزردن۔ میں کہ ہک کتی دا ہے کہ 1250 روپے دا، اے ہک سال پہلے دی ڳالھ ہے۔ یعنی آپاں ڈاکٹر دے ریٹ دے مطابق ہک مصنوعی آکسیجن وی گھنوں تاں 2500 روپیہ اوندا ریٹ 24 گھنٹے دا۔ 24 گھنٹے دا مصنوعی آکسیجن جیڑھی مصنوعی کیمیکل نال بݨائی ویندی ہے، اوہا آکسیجن آپاں زندہ رہݨ واسطے گھنوں 2500 روپے دی ہے۔ تے جیڑھی حقیقی اللہ دی پیدا کردہ آکسیجن ہے، روزانہ اے ساہ گھندے پئے، اے آکسیجن ویندی پئی اندر۔ ہیندا بل تاں بڑا اچا۔ گورنمنٹ دا بل حالی منشی وسیم دی دکان تے پڄدا ودا ہوندے تے 10 بندے ڳئے کھڑے ہوندن۔ ݙیہدے کھڑن، یار میݙا بل کتے تے میݙا بل کتے تے میݙا بل کتے تے تیݙا میݙا وی بل ہے۔ کہ تیرے میرے اتے بل دے طور تے نماز فرض ہے کہ توں میں نماز ادا کروں۔ تیرے میرے اتے روزہ فرض ہے کہ توں میں روزہ رکھوں۔ اگر آپاں کاشتکار ہیں تاں تیرے میرے اتے عشر فصل دا فرض ہے، واجب ہے۔ ہر فصل دا عشر واجب ہے، چاہے او گھاہ ہووے، بھاویں وصل ہوون، بھاویں سبزیاں ہوون، بھاویں کماد ہووے، بھاویں مکئی ہووے، بھاویں واڑ ہوون، بھاویں چاول وہی کھڑی۔ آپاں ماشاءاللہ اتنا سیاݨے سیاݨے ہیں کہ مر کھپ تے وݙا اوکھا کݨک دا عشر ݙیندے ہیں۔ تے ول آ ونڄے کپاہ دی واری تاں ول اوویں نہیں پکڑائی ݙیندے۔ آہدے کیا ہن؟ اے مولویں کیتے کمتے ہیں۔ اے مولویں دے پیو دا دین ہے جو مولویں حکم ݙتے۔ اللہ دا حکم ہے، وَأَقِيمُوا الصَّلَاةَ، زکوٰۃ ادا کرو۔ اللہ دے نبی دا حکم ہے کہ اپݨی زمین دا عشر ادا کرو۔ اے مولوی دا حکم نہیں۔ اور قرآن نے جیلے مصارف بیان کیتے، فرمایا، وَآتِ ذَا الْقُرْبَىٰ، پہلے توں قریبی رشتہ دار کوں ݙے۔ تیݙا سوتر ہے، تیݙا ملیر ہے، تیݙا کوئی ٻیا عزیز رشتہ دار ہے، غریب ہے، اوکوں ݙے۔ ہک بندہ ناراض نہ تھیوے، ولا آہدے وے سخت ڳالھیں کر ویندے۔ ہک ڄٹ بندہ میکوں آہدے، حضرت صاحب، ایں دور اچ زکوٰۃ، عشر، فطرانے دا کوئی مستحق کینی، تے ول کتھاں ݙیوں؟ میں کہ یار، کوئی غریب رشتہ دار، قرآن آہدا کھڑے، وَآتِ ذَا الْقُرْبَىٰ، آکھے، اے کھادے مردار ہن۔ میں کہ والیتامیٰ، جیڑھا یتیم غریب ہووے، اوکوں ݙے چا۔ اچھا، او وی کھادے مردار نے۔ میں کہ والمساکین، قرآن دے مسکینیں کوں ݙے چا۔ آکھے او کیڑھے چنڳے ہن۔ میں کہ ول مدرسے چ ݙے چا۔ آکھے اے وی صحیح کائنی۔ میں کہ ول چکل ݙے ویندے بے غیرتا۔ توں اللہ دے مصارف جیڑھے بیان ہن، وآت ذا القربیٰ، قریبی رشتہ داریں چوں کہیں کوں ݙے، یتیم کوں ݙے، مسکین کوں ݙے، غریب کوں ݙے، مدارس اچ ݙے۔ آہدے نہیں، نہیں، انہیں چوں کوئی مستحق نہیں۔ ول کون مستحق ہے ول؟ ایندا مطلب ہے دل دے اتے، ختم اللہ علیٰ قلوبہم، دل دے اتے اللہ تالے لا چھوڑن۔ تیݙا میݙا کھاوݨ پیوݨ حرام ہے جو تیکوں اللہ میکوں رستے نہیں ݙیوݨ ݙیندا پیا۔ حلال ہووے ہا، تیکوں میکوں توفیق تھیوے ہا، اب اے مال اللہ دے پاک ناں دے اتے خرچ کروں ہا، اللہ دے پاک ناں دے اتے مال لؤں ہا۔ اساݙیاں مسجداں ویران ہن، اݙے ساݙے ماشاءاللہ آباد ہن۔ ہک نوجوان کوں میں آکھیا، میں کہ تیݙا ݙاݙا فوت تھی ڳئے، میں کہ اللہ سئیں اوندی قبر کوں جنت دا باغ بݨاوے، اللہ اوندی بخشش کرے۔ پر میں کہ ہک ڳالھ میں تیکوں آکھاں، آکھے جیا۔ میں کہ تیݙا ݙاݙا بیمار ہوندا ہا تے ٹرݨ دا کائنا ہوندا، رستے تے آ ٻہندا، آہدا میکوں پل تے چئی ڄلو، میں فلم ݙیکھݨی ہے۔ اتنا مشقت کر تے او فلم ݙیہدا ہا۔ ول میں کہ ہݨ تیݙا پیو ݙیہدا کھڑے یا توں ݙیہدا کھڑیں، ول تیݙی اولاد ݙیکھسے تے ہیندے کولوں میں کہ تھوڑی ہک مشقت ہے، تیݙے گھر دے نال مسیت ہے، کدے نماز تاں پڑھیا کرو چا۔ توں میں مسلمان ہیں، نماز تاں پڑھیا کرو چا۔ میݙے طالب علم سویرے آئن، میں پچھیم، میں کہ وے اٹھݨ دی دعا پڑھی ہاوے؟ آکھے استاد جی کائنا۔ میں کہ بھیݙ، ٻکری، منجھ، گابا، اے پڑھی آ؟ آکھے کائنا۔ میں کہ تساں تے برابر نہ تھی ڳئے۔ ولا ٻال جو ہوندن، ٻال ٻال ہوندن سئیں، بچے من کے سچے۔ او چھوٹا جیہا ٻال آ، او رات کوں گھر ونڄ تے ماء کوں آکھے، اماں دعا پڑھ تے سم۔ او پڑھے، اوندی ماء کوں نہ آوے۔ او آکھے، اماں توں ٻکری ہیں۔ ہوندا پیو فون کیتی پیا، آکھے سئیں، اے تاں ماء کوں ٻکری بݨائی کھڑے، ایہو پڑھائے وے۔ ہݨ میں آکھیا سئیں دعا پکا گھنو نا ولوں۔ صحیح تاں آکھے، ٻکری وی نماز پڑھ تے نہیں سمدی۔ تے ٻال دی ماء وی نماز پڑھ تے وی نہیں سمدی، دعا پڑھ تے وی نہیں سمدی۔ جیلے اٹھدی ہے، اٹھݨ دی دعا ایکوں پتہ کائنی۔ سارے جٹیں کولوں پچھو چا، چاولیں دی سپرے دا ناں کیا ہے؟ او ترائے چار کوالٹیاں پکئی ودا ہوسی۔ واݨے دی سپرے دا ناں کیا ہے؟ ترائے چار کوالٹیاں پکئی ودا ہوسی۔ میں ہک جٹ کوں آکھیا، میں کہ یار، اے فلانی، اے پوڑی ودی ہے ساݙے گھر، اے چا آیا، میں کہ اتھے ہی وستی ہے جی۔ میں کہ اے چاولیں کوں سپرے ݙے سڳدے؟ میں کہ اے واݨے دی ہے مولوی صاحب، عقل کر۔ جہنم دے ڄلدے پئے وے، اتھاں عقل نہیں آندی جو یار جنت واسطے اللہ تہاکوں میکوں پیدا کیتے سی، اللہ تہاکوں میکوں اپݨی عبادت واسطے پیدا کیتے سی۔ اللہ فرمیسی، تہاݙا جیوݨ دا مقصد، زندگی ݙیوݨ دا مقصد تہاکوں اے ہے کہ تساں میݙے فرمانبردار تھی ونڄو، تساں میݙی اتباع کرو، میݙا حکم منو، میݙے نبی دے طریقے دے مطابق زندگی گزارو۔ لیکن اساں کائنی گزاری کھڑے۔ ساݙے کول پیسہ ہے، کاروبار ہن، زمیناں ہن، لیکن اساݙے اندر سکون تے اطمینان کائنی۔ ہک جٹ آئے، میکوں آکھے، حضرت صاحب، تہاݙی دعا قبول تھی پئی، میں ول عمرے تے ویندا پیاں۔ میں کہ ماشاءاللہ یار، تیں وی اتنا حسن ظن آکھ ݙتے جو تیں دعا کیتی ہے، میں عمرے تے ویندا پیاں۔ میں کہ عمرے کوں چوکھے ݙیہاڑے رہندے پن؟ ہوں ݙیہاڑے، او میکوں آکھے، حضرت صاحب، 20 ݙیہاڑے رہندے پن۔ میں کہ ول ہݨ ویزا لڳ ڳئے؟ آکھے لڳ ڳئے۔ میں کہ انتظام تھی ڳئے؟ آکھے بس انتظام تھی ڳئے، چھوٹے موٹے تیاریاں بچ ڳئن، او تیاریاں کریندا وداں۔ میں کہ ماشاءاللہ بڑی سوہݨی ڳالھ ہے۔ اے ݙسا جو عمرے تے جو ویندا پئیں، عمرے دے فرض چوکھے ہن؟ آکھے پتہ کائنی۔ میں کہ عمرے دے واجب چوکھے ہن؟ آکھے کوڑ نہ مراؤ، پتہ کائنی۔ میں کہ ویندا کیݙے پئیں؟ آکھے عمرہ کراں۔ میں کہ حالی 20 ݙینہہ رہندے پن۔ اللہ دا بندہ کوئی عالم نال ٻہہ رہے، عمرے دا طریقہ سکھ گھن، او تیکوں سمجھا ݙیسی۔ آہدے حضرت دعا کرو اللہ قبول کرے بس۔ میں کہ سکھدا نہیں وی؟ آکھے اللہ قبول کرے بس۔ وے 2.5، 3 لکھ اللہ دا بندہ جیبوں لائے وے۔ گھر چھوڑے وے، کاروبار چھوڑے وے، ویندا کتھاں پئیں؟ آکھے عمرہ کرݨ۔ وے عمرے دے فرض چوکھے؟ آکھے پتہ کائنی۔ وے عمرہ کرݨ دے واجبات چوکھے؟ آکھے پتہ کائنی۔ سنتاں چوکھے؟ آکھے پتہ کائنی۔ او میں جو آکھے وے کاکا کئی عالم کولوں سکھ گھن، کیا جواب ݙتے؟ دعا کرو اللہ قبول کرے، بس ول اتنا ٹائم کائنی۔ اپݨے رب دے گھر ویندا پئیں، رب دے گھر دا طواف کریسیں، تیکوں پتہ کائنی طواف کرݨ فرض ہے، واجب ہے، سنت ہے، کیا ہے؟ احرام ٻدھیسیں، تیکوں اے پتہ کائنی اے فرض ہے، واجب ہے، کیا ہے؟ صفا مروہ دے درمیان توں دوڑسیں، تیکوں علم کائنی کہ اے صفا مروہ دے درمیان دوڑنا فرض ہے، واجب ہے، سنت ہے، کیا ہے؟ لیکن آکھے میں عمرہ کرݨ ویندا پیاں، اتھاں سارا ݙینہہ فوٹو بݨائی رکھدے، اتھاں ونڄ تے ویڈیو کال چلائی رکھدے۔ اے فلانی جا ہے، اے فلانی جا ہے، اے فلانی جا ہے، اے فلانی جا ہے۔ او خدا دا بندہ، تیکوں اے پتہ ہے مقام ابراہیم تے کھڑ تے کیڑھی دعا منگݨی ہے؟ حجر اسود دے سامݨے جیڑھے ویلے پڄ ونڄے کیڑھی دعا پڑھݨی ہے؟ جیڑھے ویلے کعبہ دا طواف کرݨ کیتے تیں دوڑ لاوݨی ہے، کیڑھی دعا پڑھݨی ہے؟ صفا مروہ دی دوڑ لاوݨی ہے، کیڑھی دعا پڑھݨی ہے؟ زمزم دا پاݨی پیوݨے، کیڑھی دعا پڑھݨی ہے؟ کجھ دا پتہ کائنی۔ بس ایکوں ایہو پتہ ہے میں ویندا پیاں، ٹچ موبائل نہیں، ٹچ موبائل آکھے۔ ولا گھر فون کرݨے کہ اماں دا منہ ݙکھاؤ ہاں، اماں کوں میں کعبہ ݙکھاواں۔ توں ماشاءاللہ چنڳا بندہ ہیں کہ کعبے ڳیا ٻیٹھیں، تیݙی خواہش ہے ماں کوں ݙکھا، اپݨے ابے کوں ݙکھا، اپݨے بھیݨیں کوں ݙکھا، اپݨے بھراویں کوں ݙکھا، لیکن توں پڄ ڳئیں اتھاں، عمرہ کرݨ دا طریقہ تاں سکھی ونڄیں ہا۔ تیکوں اے تاں پتہ ہووے ہا کہ عمرے دے فرض کیڑھے کیڑھے ہن، عمرے دے واجبات کیڑھے کیڑھے ہن، عمرے دے سنتاں کیڑھیاں کیڑھیاں ہن، عمرے دے مستحبات کیڑھے کیڑھے ہن۔ اے تیکوں پتہ ہے کہ ݙوپہریں کوں سپرے کرݨ صحیح کائنی، آہدے یا شام کوں یا سویرے۔ اے تیکوں پتہ ہے جو فلاݨی سپرے چاولیں دی ہے، اے واݨے کوں نہیں کرݨی۔ اے سپرے واݨے دی ہے، اے کݨک کوں نہیں کرݨی۔ اے تیکوں میکوں اچھی طرح پتہ ہے۔ اے تیکوں میکوں پتہ ہے کہ اے سپرے تیلے دی ہے، اے ہݨ جوار کوں کیڑا لڳ ڳئے تے اے تیلے آلی نہیں ملے سڳدا، کیڑے آلی ونڄ گھنݨی پوسی۔ اے سارے سبق یاد ہن۔ اگر سبق یاد نہیں تاں او سبق یاد نہیں جیڑھا سبق تیݙے میݙے ذمے اللہ نے لائے، اللہ دے رسول نے لائے۔ او سبق اے ہے کہ آپاں قرآن پڑھوں، آپاں قرآن کوں سمجھوں، آپاں نماز پڑھوں، آپاں روزہ رکھوں، آپاں والدین دی عزت کروں، اپݨے اتے بیوی دے حقوق لازم ہن، او پورے کروں، اپݨے اتے اولاد دی تربیت ضروری ہے، او پوری کروں۔ اے آپاں کوں پتہ نہیں۔ انہاں چیزاں کوں آپاں بھلا چھوڑے، اے چیزاں آپاں سمجھیا ہی نہیں تے۔ منجھی ٹائم تے ٻدھیسوں، ڳویں ٹائم تے ٻدھیسوں، ٹائم تے کھلیسوں، لیکن سویرے وݙے ویلے اٹھی تے ٹائم تے نماز نہیں پڑھدے۔ آکھے حضرت صاحب، ݙاڈھی کوشش کریناں، یقین منو نندر نہیں کھلدی۔ میں تاں چپ کیتی ٻیٹھا رہ ڳیا، ہک ٻیا مولوی نال ٻیٹھا، او آکھے رات دے 3 وڄے وارا پاݨی دا ہووے تاں ول تیکوں کون اٹھیندے؟ آکھے حضرت گھنٹہ پہلے آپوں نندر اکھڑ ویندی ہے۔ یعنی فکر فکر دی ڳالھ ہے کہ تیݙی میݙی فکر ہے کہ تیکوں میکوں زمین اچوں نفع ملسی، تاں تیݙی میݙی نندر وقت مقرر کنوں گھنٹہ پہلے اکھڑ ویندی ہے۔ تیکوں میکوں یقین نہیں، اگر تیکوں میکوں یقین ہووے ہا، تیݙا میݙا پکا کھرا ایمان ہووے ہا کہ اے نماز اللہ فرض کیتی ہے، ہی نماز دی وجہ کولوں ہی اللہ خوش تھیسی، تاں توں میں نماز وی ٹائم تے پڑھوں ہا، توں میں عشر وی ٹائم تے ݙیوں ہا، زکوٰۃ وی ٹائم تے ݙیوں ہا، حج یا عمرہ کرݨ ڄلوں ہا، حج تے عمرہ سکھ تے ڄلوں ہا۔ 2016 کوں میں یعنی واپس ولیاں مدرسے توں، میکوں ایں ݙیکھو جو بھئی 10 سال مک ڳئے۔ 10 سال عالم بݨے مک ڳئے۔ میں جتی بندے عمرے آلے اپݨے علاقے چ ݙٹھم، او واپسی آئے ہن، مبارک ݙیوݨ ڳیاں۔ ہک بندے کوں ایویں میں مبارک ݙیوݨ ڳیاں تاں اوندی ڳالھ وی تہاکوں سݨاواں۔ او میکوں پنڈوں آندے تے آکھے، اے سی عجوہ کھجور ہے، اے خالص زمزم دا پاݨی ہے۔ میں اتھاں ڳیا، اتھاں ڳیا، اتھاں ڳیا، اتھاں ڳیا۔ میں کہیا ہر جا توں ڳئیں، ہر مقام دی توں زیارت کیتی، بڑا سوہݨا کم کیتی۔ میکوں اے ݙسا، میں کہیا احرام ٻدھیا ویں؟ آکھے جیا۔ میں کہیا اے فرض ہے، واجب ہے، سنت ہے؟ آکھے اے پتہ نہیں۔ میں کہیا طواف کیتا ویں؟ آکھے جیا۔ میں کہیا فرض ہے، واجب ہے، سنت ہے؟ آکھے اے پتہ کینی۔ تاں میں کہیا ولا کیا فائدہ توں اتنا سفر کیتی، اپݨے گھر بار چھوڑی، کاروبار چھوڑی، بیوی ٻچے چھوڑی، پتہ تیکوں کجھ دا کینی۔ تاں بہرحال ہݨ تساں اندروں اندروں کاوڑے ٻیٹھے ہوسو، حاجی جاوید دے اتے وی، میݙے اتے وی، جو بھئی اے کتھوں صادر تھی ڳئے تے انہاں دے وچ تساں کیویں ساکوں چکما ݙتے، تساں تاں آکھے بیان کائنا ہوسی، بس بس ساݙی کیتے وے۔ لیکن آپ بندہ آہدے سویرے میں ویندا پیاں امان اللہ دے ہوٹل تے چاہ پیوݨ۔ تے بھائی میں چٹکی لئی آواں تے ہݨے آیم، اے والا کم کریندے ہیں۔ او 3 گھنٹے ٹی وی تے ٻہہ تے فلم ݙیکھسی، آرام نال مکیسی، بعد وچ خشوع خضوع نال گھر پیا ویندا سی۔ او اڳلا آکھسی، تیں تاں آکھے میں چاہ پیوݨ ویندا۔